گرک ءُ میش ءِ پوست۔ اے کسہ چہ ڈاکٹر بیزن صبا ءِ کتاب ءَ زورگ بوتہ۔ یک گرکے است ات کہ آ ہر روچ ہمے ودارا ات کہ شوانگ رمگ ءَ کاری، آ بزے یا شنکے گیپت ءُ بوارت۔ بلے شوانگ سک شیوار ات، پمشکا گرک مدام بے سوب بوت۔ یک بیگاہے ءَ آئی ءَ دیست کہ یک میشی پوستے کپتگ۔ آئی ءَ گشاد گشاد ءَ ہما میش ءِ پوست گورا کت، تانکہ کس آئی ءَ درست مہ کنت۔ سہب ءَ رمگ ءِ تہا پترت ءُ وتارا سرجم ءَ یک میشے ءِ وڑا پدر ئے کت۔ ہمیشی ءَ رمگ ءِ میشاں آدر بیت نہ کت ءُ بیگاہ ءَ یک گرانڈے گپت ءُ وارت ئے۔ دومی روچ ءَ پدا رمگ ہمراہ ات۔ شپ ءَ شوانگ ءَ را مہمان گور بوت۔ آئی ءَ کارچ زرت ءُ میشانی واڑا شت۔ وہدے آئی ءَ دست شہارت کہ یک کسانیں گرانڈے بگیپت ءُ ہلار بکن، گڑا آئی ءِ اولی دست پہ گرک ءَ کپت ءُ دمان ءَ گرک ءِ گردن ءَ ہوناں پینژار بست۔ اے کسہ ءِ پنت ایش انت کہ بدی یک روچے تئی وتی گٹ ءَ لوپ بی۔ بلوچی plate form YouTube channel.